Kıymetli düşüncelerinden ötürü misafirlerimize çok teşekkür ederim. Şimdi چەت ئەلدە ئۇيغۇر تېبابىتى ئۈچۈن پۇرسەتلەر ۋە دۇچ كېلىۋاتقان مەسىلىلەر ھەققىدە دوكلات بېرىش ئۈچۈن دوكتور ئاشتى، ئەنقەرە يىلدىرىم بەيازىت ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى نامەتجان مۇھەممەت ياغما ئەپەندىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، مۆھتەرەم ئۇستازلار، ئوقۇتقۇچىلار، ئەزىز قېرىنداشلار، ھەممىڭلارنىڭكى ھازىرقى ۋاقتى خەيرلىك بولسۇن. ئالدى بىلەن ھەممىمىزنىڭكى بۈگۈنكى بۇ يەرگە يىغىلىشقا ۋەسىلە بولغان ئۇستاز مۇتەللىپ ھاجىم ۋە بۇ ئۇيغۇر ئەنئەنىۋى تېبابەت دورىگەرچىلىك تەتقىقات ۋەقپىدىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەمدى مەن ئۆزۈممۇ مۇشۇ سەھىيە كەسپىدە ئىشلەۋاتقان ئۇيغۇرلارنىڭ بىرى بولۇش سۈپىتىم بىلەن، ھازىرقى ساقلىنىۋاتقان مەسىلىلەرنى قانداق بىر تەرەپ قىلىشىمىز كېرەك، ئۇيغۇر تېبابىتىنى قانداق قىلىپ تۈركىيە ۋە دۇنياغا تونۇتۇشىمىز كېرەك، بۇ توغرىسىدا مەن ئىزدەندىم. ئۆزۈمنىڭكى ئىزدەنگەن ۋە چۈشەنچىلىرىمنى ھەممەڭلار بىلەن ئورتاقلىشىشنى توغرا كۆردۈم. ھەممەيلەنگە ئايان، ئۇيغۇر مىللىي تېبابىتى باشقا مىللىي تېبابەتكە ئوخشاشلا دۇنيادا ئىنتايىن مۇھىم ئورۇندا تۇرغان تېبابەتلەرنىڭ بىرى. تەبىئىيكى، بىزنىڭكى دۆلىتىمىز بولماسلىق سەۋەبىدىن ئۆزىمىزنىڭ مىللىي تېبابىتىنى باشقا تېبابەتكە ئوخشاش دۇنياغا تونۇتۇشتا ئاجىزلىق كەلدۇق. مەسىلەن، خىتاي تېبابىتى دەيمىز، ھىندىستان تېبابىتى يا باشقا تېبابەتلەرنىڭ ھەممىسىدە دۆلەت ئارقىدا بولغانلىقى ئۈچۈنلا، ئىقتىسادىي جەھەتتىن قىيىنچىلىق بولمىغانلىقى ئۈچۈنلا، دۇنياغا تونۇتۇپ، ھازىر خىتاي تېبابىتى، ھىندىستان تېبابىتى يا باشقا تېبابەت دېسە، قارىساڭلار نۇرغۇنلىغان ماقالە چىقىدۇ. لېكىن بىزنىڭكى ئۇيغۇر تېبابەت دېگەن ۋاقتىمىزدا تارىخىي جەھەتتىن چىقسىمۇ، لېكىن يېقىنقى ۋاقىتلاردا ئىلمىي تەتقىقاتلارنىڭ سانى ئىنتايىن ئازلاپ كەتتى. ئەمدى ئۇيغۇر تېبابىتى تارىخىمىزدا ئىنتايىن مۇھىم ئورۇندا تۇرۇپ كەلگەن، ئۆزىمىزگىلا ئەمەس، بارلىق مىللەتلەرگە ئىنتايىن چوڭ تۆھپە قوشقان بىر تېبابەت. مۇشۇ تاملارغا ئېسىلغان بارلىق ئاتىلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن، ياتقان يېرى جەننەت بولسۇن، نۇر ئىچىدە ياتسۇن. چۈنكى بۇلارنىڭ قان بەدىلىگە، تىرىشچانلىق نەتىجىسى بىلەن بۈگۈنكى بىزگە ئۆتكۈزۈپ بەردى. بۈگۈنكى بىزنىڭ ۋەزىپىمىز ئىنتايىن ئېغىر، چۈنكى بۇ ئاتىلىرىمىز ئۆتكۈزۈپ بەرگەن بۇ تېبابەتنى كەلگۈسى ئەۋلادلارغا ئۆتكۈزۈپ بېرىش بىزنىڭكى زىممىمىزدە. شۇڭلاشقا بۇ ۋەزىپىنى تاماملاش ئۈچۈن ھەممەيلەننىڭكى ئورتاق تىرىشىشقا، ئورتاق ئىشلەشكە توغرا كېلىدۇ. ئەمدى مىللىي تېبابەت دېگەن ۋاقتىمىزدا، تەبىئىيكى، مىللىي تېبابەتنىڭكى دۇنيادىكى ئورنى ھازىر ھەر خىل. غەرب تېبابىتى ۋە شەرق تېبابىتى دەپ ئىككى تۈرگە بۆلۈشكە بولىدۇ ئەسلىدە. ئەمدى ھازىر غەرب تېبابىتى ياكى مودا تېبابەت، مودېرن تېبابەت دېگەن تېبابەت ئەسلى كېلىپ چىقىشى مۇشۇ ئەنئەنىۋى تېبابەتنىڭ توپلىنىشى. ھەممەيلەنگە ئايان، 1980-يىلغىچە فرانسىيەدە ئىبنى سىنانىڭ كىتابىنى تېبابەت، تېببىي مەكتەپلەردە ئىشلىتىپ كەلگەن. لېكىن ھازىر ئۇلار غەرب تېبابىتى دەپ ماركا قويۇپ، ھازىر ئىشلىتىۋاتقان بارلىق تېبابەتنى غەرب تېبابىتى شەكلىدە ئېلىپ كېلىۋاتىدۇ. ھەتتا غەرب تېبابىتىدىكىلەر بۇ بىزنىڭ ئەنئەنىۋى تېبابەتنى پايدىلىنىپ، بەللى بىر نۇقتىغا كەلگەندىن كېيىن، بىزدە تۇزكور دەيمىز، تۇزكورلۇق قىلىپ، ھازىر ئەنئەنىۋى تېبابەتنى چەتكە قاقىدىغان، ھەتتا تۆۋەن كۆرىدىغان، كەمسىتىدىغان ئەھۋاللار ئىنتايىن ئېغىر. بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئىچىدىمۇ ئېغىر. ھەتتا بىزنىڭ ۋەتەندىمۇ مۇشۇ ئەنئەنىۋى تېبابەتنى 80 قالتە دەيدىغان، تۆۋەن كۆرىدىغانلارمۇ بار. ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ. تۈركىيەدىمۇ ئوخشاش ئەھۋاللار بار. تۈركىيەدە كارى كوچا دورىسى دەيدىغان ئەھۋاللار بولىدۇ. ئەمدى بۇلارنىڭ ھەممىسى نېمە دېگەن ۋاقتىمىزدا، بىزنىڭكى تەشۋىقاتنىڭكى، تەتقىقاتنىڭكى يېتەرلىك بولماسلىقى سەۋەبىدىن بولىدۇ. 1999-2012-يىللار ئىچىدە مۇشۇ ئەنئەنىۋى تېبابەتنى توغرىسىدا شۇ دۆلەتلىك سىياسەت چىقارغان دۆلەتلەرنىڭكى سانى 25 بولسا، يەنى 2012-يىلغا قەدەر 69 چىققان. بۇنىڭدىن كېيىن بارغانسېرى ئېشىپ بېرىۋاتىدۇ. ئەمدى دۇنيا سەھىيە ئورگىنىغا ئەزا بولغان دۆلەتلەر 194 ھازىرغىچە. ئەمدى بۇنى قارىساق ئىنتايىن ئاز. لېكىن بۇرۇنقىغا قارىغاندا ھازىر ئىنتايىن تېز تەرەققىي قىلىۋاتىدۇ. چۈنكى مىللىي تېبابەتنىڭ رولىنى بارغانسېرى تونۇپ يەتتى. ھازىر غەرب تېبابىتىنىڭكى داۋالاش يېتەرلىك بولمىغان ياكى غەرب تېبابەتلەر ئارقىلىق كېسەللەرنى داۋالىمىغان ئەھۋال ئاستىدا ئەنئەنىۋى تېبابەت بۇلارنى داۋالاپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، بۇنىڭكى بىر مىسال ئېلىپ بەرسەك، مۇشۇ گېرمانىيەدە بىزنىڭكى بىر ئاكىمىز بار، ئۆزى مىللىي تېبابەت ئوقۇغان، گېرمانىيەدە بىر دوختۇرخانىدا ئىشلەيدۇ. بىر مۇشۇ كۆكس ئەمچەك راكى بولغان بىر ئايالنىڭكى دوختۇرخانا داۋالىنىش ئۈنۈم بەرمەي، ھەتتا دوختۇرخانىدا 3 ئاي ئىچىدە ۋاپات ئېتىسەن دېگەن بىر ئايالنى بىزنىڭكى ئاشۇ مىللىي تېبابەت ئۇسۇلى ئارقىلىق ساقايتىپ، ھازىرغىچە ياشاۋاتقانلىقى توغرىسىدا بىر ئىسپات بار. ھەتتا بۇ دا گېرمانىيەدە ئىلمىي ماقالە قىلىپ چىقىرىلغان. بۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغان بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇر تېبابىتىنىڭكى نەقەدەر يۇقىرى ئورۇندا تۇرغانلىقى توغرىسىدا ئىسپاتلار بولسىمۇ، لېكىن بۇ ئىسپاتلارنىڭ سانى ناھايىتى ئاز بولۇش سەۋەبىدىن يەنىلا بىزنىڭكى تېبابەت دۇنياغا بەك تونۇلۇپ كەتمىدى. ھەم تەبىئىيكى، بۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ ئۈچۈن بىر پۇرسەت. چۈنكى دۇنيادا بارغانسېرى مۇشۇ مىللىي تېبابەت يۈزلىنىشى، بىزنىڭ ئۇيغۇر تېبابىتىدەك مۇنتىزىم تەرەققىي قىلىپ كەلگەن، ھەتتا داۋالاشقا ئايرىم دوختۇرخانىسى بولغان، مىللىي شىپاخانا دەپ ئاتىلىدىغان مەكتەپ بولغان، بۇنداق بىر تېبابەتنى دۇنياغا تونۇتۇش ئۈچۈن ئىنتايىن چوڭ بىر پۇرسەت. تۈركىيەدىمۇ ئوخشاش. تۈركىيەدە ياشاۋاتقان ئوقۇغۇچىلار ھازىر مىللىي تېبابەت توغرىسىدا نۇرغۇنلىغان مەكتەپتە تەتقىقات مەركەزلىرى، بۆلۈملەر ئېچىشقا باشلىدى. لېكىن مەن ئەنقەرە يىلدىرىم بېيازىت ئۇنىۋېرسىتېتىدا ئىشلەيمەن. بىزنىڭكى بۆلۈم بىلەن ئوخشاش ۋاقىتتا ئەنئەنىۋى تېبابەت بىر بۆلۈمدە بىزنىڭ. چۈنكى بىزنىڭ بۆلۈم باشلىقى ئوخشاش بىر ئادەم بولغانلىقى ئۈچۈن. ئىنتايىن چوڭ بىر قىيىنچىلىق بار، ئۇدۇ مۇشۇ كەسىپتە يېتىشىپ چىققان ئادەملەرنىڭ بولماسلىقى. ھازىر مۇشۇ تۈركىيەدە مۇشۇ ساھەدە ئىشلەۋاتقان ھەممەيلەن 6 ئاي ياكى 1 يىل، ھەتتا 3 ئاي كۇرس ئېچىپلا، كۇرستا ئوقۇغاندىن كېيىن بۇ كەسىپنى قىلىۋاتقانلار. لېكىن بىزنىڭ مۇشۇ سەھنىدە ئولتۇرۇۋاتقان نۇرغۇنلىغان ئادەملىرىمىز مۇشۇ كەسىپتە مەخسۇس ئوقۇغان ۋە مۇشۇ كەسىپ بىلەن تەرەققىي قىلغان ۋە بىزنىڭ ئىنسانلىرىمىزنى تەربىيەلىگەن بۈيۈك ئالىملىرىمىز بار. شۇڭلاشقا بۇ ئالىملىرىمىز ئارقىلىق بىزنىڭ ئۇيغۇر تېبابىتىنى تۈركىيەگە تونۇشتۇرۇش ئىنتايىن ئاسان. لېكىن بۇنىڭ ئۈچۈن بىر قانچە جىددىي بىر مەسىلىلەر بار. بۇ مەسىلىلەرنىڭ بىرىنچىسى مۇشۇ ساھىبخان دۆلەتلەرنىڭكى مىللىي تېبابەت چىقارغان سىياسىتىنىڭ بولماسلىقى، چىقارغان سىياسىتىنىڭكى پايدىسىز بولۇشى. تۈركىيەدىكى نەق مەسىلە بۇ. سىياسىتى بارمۇ؟ بار، لېكىن يېتەرسىز ھەم پايدىسىز. بۇ قانداق دېگەن چاغدا، مىللىي تېبابەتتە ئوقۇغانلارنى دوختۇر ھېسابلىمايدۇ. سىلەر كېسەل كۆرىسىلەر، لېكىن بىز ئىمزانى بىز قويىمىز دەيدۇ. بىزنىڭكى چوڭلاردا بىر ماقال تەمسىلى بارغۇ، ھەسىنى كاماچۇق، ئامىتى بەك تاتلىق دەيدىغان. نەق مۇشۇ. بۇ دوختۇر ئەمەس بولىدۇ دەيدۇ، لېكىن كېسەلنى كۆرسىتىدۇ، كېسەل داۋالاشقا كۈچى بولىدۇ، ئەمما ئىمزا قويىدىغان كۈچى بولمايدۇ. بۇ نېمە دېسە، ئاددىي بىر مىساللار ئوينىغانچە مەنتىق چۈشىدىغان نەرسە ئەمەس. ئەگەر سەن ئادىمىڭنى كېسەل داۋالاشقا ئامانەت ئېتىشقا يول قويساڭ، ئۇنىڭ ئىمزا قويۇش ھەققى بولۇشى كېرەك. بۇ بىر توساپ قويۇۋاتقان ئەڭ چوڭ مەسىلىلەرنىڭكى بىرى. ئىككىنچى مەسىلە، يېتەرلىك ئىقتىسادنىڭ بولماسلىقى. ھەممەيلەن بىلىمىز، ھازىر ۋەتەن بىلەن ئالاقىمىزنىڭ ئۈزۈلۈشى سەۋەبىدىن ئىقتىساد ئاساسەن كېسىلدى. بۇ تەرەققىياتنى، مىللىي تېبابەتنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ئاساسەن بىزدە ئىقتىساد ئاساسەن يوق دېيەرلىك. ئەمما بىلىسىلەر، ئەنقەرەنىڭكى قىزىلجاممام دېگەن بىر ناھىيەسىدە ئۇستاز مۇتەللىپ باجىم ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى بىر قانچە كىشىلەر بۇ تېبابەتنى تونۇشتۇرۇش ئۈچۈن بىر مىللىي شىپاخانا ئېچىشقا باشلىغان. ھەممە بۇ توغرىسىدا بىزنىڭ يىلدىرىم بېيازىت ئۇنىۋېرسىتېتى بىلەن توختاملىشىپ، ھەممە نەرسە پۈتكەن ۋاقىتتا ھازىر بىنا قۇرۇلۇپ، ئوتتۇرا توختاپ قېلىۋاتىدۇ. ئەمدى ئىقتىسادىمىز بولغان بولسا، كۈچىمىز بولغان بولسا، بۇنى داۋام قىلىپ ئىش باشلىغان بولساق، بىزنىڭ ئۈچۈن ئىنتايىن چوڭ بىر ياخشى بىر پۇرسەت بولاتتى. ئۈچىنچىسى، بۇ كەسىپ مۇنتىزىم ئوقۇغان ۋە كەسىپتە نەتىجە قازانغانلارنىڭكى چەت ئەللىكنىڭ سانىنىڭ ئىنتايىن ئاز بولۇشى. تەبىئىيكى، ۋەتەن ئىچىدىمۇ قارىساق ئىنتايىن ئازكەن، بىزنىڭ مىللىتىمىزنىڭ سانىغا ئاساسلانغاندىمۇ. لېكىن ۋەتەن سىرتىدا ھازىر بارماق بىلەنلا سانىۋالغىلى بولىدۇ. قانچە ئادەم بار، كىملەر بۇ ئىش بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ. بۇ بىزنىڭكى ئەڭ چوڭ بىر كەمچىلىكىمىز ياكى ئاجىزلىقىمىز بولۇۋاتىدۇ. تۆتىنچىسى، خەلقئارا ئۆلچەم تەتقىقات ماقالىلىرىنىڭ ئىنتايىن كەم بولۇشى. بۇ ئومۇمىي جەھەتتىن ئەنئەنىۋى تېبابەتتىكى ئەڭ چوڭ مەسىلىلەرنىڭ بىرى. ماقالە قارىغان زامان ئەنئەنىۋى تېبابەتكە مۇناسىۋەتلىك ماقالىنىڭ سانى ئىنتايىن ئاز. بولۇپمۇ ئۇيغۇر تېبابەتتە. ئەمدى بۇنى چوقۇم تەرەققىي قىلدۇرۇشىمىز كېرەك، قانداق تەرەققىي قىلدۇرۇشىمىز كېرەك، ئايرىم توختىلىمەن. بەشىنچىسى، ئۇيغۇر مىللىي تېبابەتكە ئائىت رېتسېپلارنى قوغداش يېڭى تۆۋەن بولۇشى. بۇنىڭغا بەك دىققەت قىلىشىمىز كېرەك. چۈنكى مىللىي تېبابەتكە ئائىت رېتسېپلار بىزنىڭكى ئاتا-بوۋىلىرىمىز نەچچە مىڭ يىللىق تەجرىبە، تارىخقا ئاساسلانغان، ھازىرلانغان تەجرىبىلەر. بۇنى بىر كىتاب شەكلىدە تىزىپ، مەلۇم بىر ئادەمنىڭ يازارغا ئائىت بىر نەرسە ئەمەس. بۇ بىزنىڭ پۈتكۈل ئەجدادلىرىمىزنىڭ پۈتكۈل ئۇيغۇر مىللىتىگە ئائىت بىر مىراس. شۇڭلاشقا بۇ مىراسنى بىزنىڭ كۆڭلىمىز خالىغانچە بىز باشقىلارغا سوۋغا قىلساق بولمايدۇ. چۈنكى سوۋغا قىلغاندىن كېيىن باشقىلار ئۆزىنىڭ قىلىۋېلىدىغان. ئەڭ مۇھىم مەسىلە مەن يەردە. ئۇيغۇر تېبابىتى دەپ ئالمايدۇ. بىز پىستان ئۇيغۇر تېبابىتىنىڭكى قوللاندۇق دېمەيدۇ. بىزنىڭ دەپ قىلىۋالىدۇ. ئەمدى بۇ ھەممەيلەننى ئېچىندۇرىدىغان، كۆڭلىمىزنى يېرىم قىلىدىغان بىر مەسىلە. ئالتىنچىسى، ياشاۋاتقان دۆلەتنىڭ تىلىنى ياخشى بىلمەسلىك. ئەمدى مۇشۇ يەردە ئىشلەۋاتقان ياكى باشقا دۆلەتتە ئىشلەۋاتقان مۇشۇ مىللىي تېبابەت كەسىپ ئەھلىنىڭكى ئەڭ چوڭ قىيىنچىلىقنىڭ بىرى تىلنى بىلمەسلىك. تىلنى بىلمىگەندىكىن بىلىمىز، تىل بىر ئاچقۇچ ياكى كۆۋرۈك. بۇنى بىلمىگەندە ئۆزىمىزنىڭ كەسپىنى باشقىلارغا ئۆگىتىشكە، كېسەل داۋالاشتا نۇرغۇن قىيىنچىلىق تۇغۇلۇۋاتىدۇ. ئەمدى يەتتىنچىسى، كەسپىي ئەخلاقنىڭ تۆۋەن بولۇشى. كەسپىي ئەخلاق دېگەن ۋاقتىمىزدا مۇشۇ تۈركىيەنى مىسالغا ئالساق، بىر قىسىم كەسىپنى ئوقۇمىغان ئىنسانلار كىتابتىن پايدىلىنىپ، مەن تېۋىپ بولدۇم دەپ، خالىغانچە كېسەلنى داۋالايدىغان، ھەتتا چاپقىنى ئوخشايمەن دەپ جىددىي قىلىپ قويغان ئەھۋاللارمۇ ئېغىر. بۇ توغرىسىدا نۇرغۇننى ئاڭلىدۇق بىز. بۇنداق قىلىش ئارقىلىق نېمە قىلىدۇ دېسە، بىزنىڭ ئۇيغۇر مىللىي تېبابىتىگە داغ كەلتۈرىدۇ. بۇنىڭغا چوقۇم ھەممىمىز ئورتاق قارشى چىقىشىمىز كېرەك. ھەم بۇ كەسپىي ئەخلاقتا بىلسە بىلدىم، بىلمىسە بىلمەيمەن دېيىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ باشقىلارنى ئالداش ئارقىلىق ھەر خىل بانا بىلەن كېرەكسىز دارىلارنى جىق بېرىش ئەھۋالىمۇ ئېغىر. ھەتتا ناھايىتى قىممەت سېتىدىغان ئەھۋاللارمۇ ئېغىر. يەنى بۇ كەسپىي ئەخلاق، ۋىجدانغا ۋە ئىمانىمىزغا تاقىتىدىغان ئىشلار. شۇڭلاشقا مۇشۇ كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتقان كەسىپ ئەھلى بولمىغانلار ئالدىمىزغا دوكلاتنى قويۇپ بىر ئويلىشىمىز كېرەك. سىلەر قىلىپ جان بېقىش قورال قىلىۋاتقان بۇ كەسىپ ئۇنداق ئاددىي كەسىپ ئەمەس. ۋاقتى كەپ قالسا پۈتكۈل ئۇيغۇرلارنىڭ يۈزىگە داغ كەلتۈرىدىغان مۇھىم بىر مەسىلە. ئەمدى تەكلىپلەر، بىرىنچى، بۇ كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتقان ئىنسانلار بىلەن توپلىشىپ، ھازىرقى بۇ ۋەقپىنىڭ قۇرۇلۇشى ئىنتايىن مۇھىم رول ئوينايدۇ تۈركىيەدە. ھەممەيلەن مۇشۇ يەرگە كېلىپ، مۇشۇ كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتقانلار چوقۇم نېمە ئىش قىلىشىمىز كېرەك دېگەن ۋاقتىمىزدا، قولىمىزدىن كېلىشىچە ياردەم قىلىپ، باشقىلار بىلەن تۇرۇۋاتقان دۆلەتلەردىكى سىياسەت بەلگىلەيدىغان قايىل قىلىشىمىز كېرەك. بىزنىڭ تېبابىتىمىزنى تونۇتۇشىمىز كېرەك. ئۇندىن كېيىن ئۇيغۇر تېبابەتنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن شۇ دۆلەتتىكى باشقا مۇشۇ كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتقانلار بىلەن بىرلىشىش ئارقىلىق ئۆزىمىزنىڭ تېبابىتىنى قوغداش ئاساسىدا تەرەققىي قىلدۇرۇشقا تىرىشىشىمىز كېرەك. ئۈچىنچىسىدە، مۇشۇ تەتقىقات مەسىلىسى كەلگەن چاغدا، مەن، مەسىلەن، ئۇيغۇر تېبابەت كەسپىنى ئوقۇمىغان، لېكىن بىزنىڭكى ساغلاملىق كەسپى بولغانلىقى ئۈچۈن تەتقىقات ئاساسەن ھەممە كەسىپكە ئوخشاپ قالىدۇ. تەتقىقات بىرلىشىش ئارقىلىق بىزنىڭ ئۇيغۇر تېبابىتىنى دۇنياغا تونۇتۇشنىڭكى بىردىنبىر يولى ھازىر تەتقىقاتنى ئىلمىي شەكىلدە ئېلىپ بېرىش ئارقىلىق باشقىلارنى قايىل قىلىش. ئاخىرىدا بۇ كەسىپنى قوغداپ قېلىش قانداقتۇر بۇ بىزنىڭكى بۇ تېۋىپلىرىمىزنىڭكى، ئۇستازلىرىمىزنىڭ ئىشى ئەمەس. ئۆزىنى ئۇيغۇر دەيدىغان ھەر قانداق بىر ئادەمنىڭ مەسئۇلىيىتى، مەجبۇرىيىتى. ھەممەيلەن قولىمىزدىن كېلىشىچە ياردەمدە بولۇپ، كۈچ چىقىرىپ، مۇشۇ ئەنئەنىۋى تېبابىتىمىزنى، ئاتىلىرىمىزدىن قالغان مىراسنى قوغداشقا ھەممەيلەن بىر كۈچلۈك ھەسسىمىزنى قوشساق دېگەن ئۈمىدتىمەن. ئاخىرىدا ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك تەرەققىياتى تارىختىن بۇيان دىنىي ئۆلىمالار ۋە ئاۋام خەلق ئارىسىدىكى تەجرىبىلىك كىشىلىرىمىزنىڭ تۆھپىسى بىلەن گۈللىنىپ كەلگەن. شۇ سەۋەبتىن ئۇيغۇر تېبابىتى بىلەن شۇغۇللىنىپ كەلگەن تېۋىپلارنىڭ دىنىي ئۆلىمالار ۋە ئاۋام خەلق بىلەن بولغان مۇناسىۋىتى ناھايىتى قونۇق. قېنى ئۇنداق بولسا، يېقىنقى زامان تارىخىدا قەشقەردە ئۆتكەن ئۇيغۇر تېۋىپلىرى توغرىسىدا قىسقىچە مەلۇمات بېرىش ئۈچۈن دوكتور ۋارىسجان چاكان ئەپەندىنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلىرىم. شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى يەرلىرىدىن مۇھاجىرەتكە چىقىپ، بۇ يەردە جەم بولغان قېرىنداشلار، ھەممىڭلارنى سالاملايمەن. مەن تارىخچى قېرىندىشىڭلار. مەن تېبابەتچى ئەمەس، ئەمما ئۇيغۇر تېبابەت تارىخى توغرۇلۇق، بولۇپمۇ مۇشۇ قەشقەردىكى تېبابەت تارىخى توغرۇلۇق قىسقىچە بىر بىلگەنلىرىمنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچى. ئالدى بىلەن بۇ نېمىنى، سىمپوزىيۇمنى ئورۇنلاشتۇرغان ۋاقىپقا ۋە بۇنىڭغا ئەمگىكى ئۆتكەن بارلىق پىداكار ئۇستازلارغا ۋە قېرىنداشلارغا رەھمەت ئېيتىمەن. ئەزىز قېرىنداشلار، دەردنى بەرگەن ئاللا داۋانىمۇ بېرىپتۇ دېگەن بىر ماقال تەمسىل بار. بىزنىڭ ئەزىز خەلقىمىز، ئۇيغۇر خەلقى مۇشۇ پىرىنسىپقا ئەمەل قىلغان بىر خەلق. ئاللا تەبىئىي ئىنساننى ياراتقان ۋاقتىدا دەردنىمۇ بارابەر بەرگەن، كېسەلنىمۇ بارابەر بەرگەن، لېكىن ئۇنى داۋالاشنىڭكى يولىنىمۇ بەرگەن. ئۇنى پەقەت مانا مۇشۇ ئىلىم ئادەملىرى ئاللانىڭ بەرگەن بىلىمى ۋە ھېكمىتى بىلەن بۇنى تېپىپ چىقىپ، خەلقىمىزنى داۋالىغان. بۇ جەھەتتە ئۇيغۇر تېبابەت تارىخى دۇنيادىكى ئەڭ قەدىمكى تېبابەتلەر ئورنىدا يەر ئالىدۇ. چۈنكى ئۇيغۇرلار پەقەت پەلسەپىدە، ماتېماتىكىدا، تىلدا، سەنئەتتىلا ئەمەس، تېبابەتتىمۇ ئىنتايىن چوڭ رول ئويناپ كەلگەن ۋە دۇنيا خەلقىگە ناھايىتى ئۆچمەس تۆھپىلەرنى قوشاپ كەلگەن بىر خەلق. بىز مانا مۇشۇنداق بىر مىللەتنىڭ ئەۋلادلىرى بولغانلىقىمىز ئۈچۈن پەخىرلىنىشىمىز كېرەك. پەخىرلىنىش بىلەن بىرگە، بۇ مىراسىمىزنى قانداق قىلىپ ساقلاپ قالىمىز ۋە قانداق قىلىپ تېخىمۇ يۇقىرى پەللىگە كۆتۈرىمىز دېگەن بۇ يول ئۈستىدە ئىزدىنىشىمىز كېرەك. ئەگەر ئىنسان ئىز قالدۇرمىسا، ئۇنىڭكى باشقا بىر ياراتىق بىلەن بىر پەرقى يوق. ئەزىز قېرىنداشلىرىم، بۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇ تېبابەت ساھەمىزدە كۆپ خىزمەتلەرنى قىلغان، خەلقىمىزگە، خەلقىمىزنىڭ دەردىگە داۋا بولغان مۇشۇ مەشھۇر تېۋىپلىرىمىزنىڭ ھەممىسىنى ھۆرمەت بىلەن سالاملايمەن ۋە بۇلارغا ئاللاھنىڭ ئەڭ ئالىي جەننىتىنى ئاتا قىلىشىنى تىلەيمەن. ئەزىز قېرىنداشلار، ئەلۋەتتە، باشتا خوتەن ۋىلايىتىمىز، باشتا قەشقەر، يەكەن، ئاقسۇ، غۇلجا ۋە ئۇيغۇر خەلقى ياشىغان ھەممە يەردە ناھايىتى مەشھۇر تېبىپلىرىمىز، ھېكىملىرىمىز ياشاپ ئۆتكەن. مەن بۇ يەردە ھەممىسىدىن، ئەلۋەتتە، بۇلارغا چوڭقۇر ھۆرمىتىمنى بىلدۈرىمەن، ئەمما ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پەقەت قەشقەردىكى مۇشۇ مەشھۇر تېبىپلار ۋە ئۇلارنىڭ خەلق سالامەتلىكىگە قوشقان تۆھپىلىرى توغرىسىدا بىر نەچچە پىكىرنى سىلەر بىلەن ھەمكارلاشماقچىمەن. بۇ قەشقەر تارىخىدا، يېقىنقى مۇشۇ تېبابەتچىلىك تارىخىدىكى مەشھۇر كىشىلەرنىڭ بېشىدا ھەيدەر ئاخۇن، قاسىم ئۆمەر ھاجىم، سوپى ئاخۇنۇم، غوجا قادىر ھاجىمغا ئوخشاش ناھايىتى مەشھۇر داڭدار تېبىپلار يېتىشىپ چىققان. ھەمدە بۇ يەردە مەن بۇلارنىڭ ئىچىدە خەلق ئارىسىدا نامى كەڭ تارقالغان ۋە داۋالاش ئۇسۇللىرى بىلەن ۋە خەلققە بولغان خىزمەتلىرىنىڭكى تۆھپىسىنىڭ يۇقىرىلىقى بىلەن مەشھۇر بولغان سوپى ئاخۇنۇم توغرۇلۇق بىراز مەلۇمات بەرمەكچى. سوپى ئاخۇنۇم ئۆزى دادىسىمۇ تېۋىپ ۋە دادىسىنىڭ تەربىيىسىدە چوڭ بولغان ۋە دادىسىدىن ئۆگەنگەن تېببىي ئىلىملەرنى يەنە مۇشۇ قەدىمكى ئۇيغۇر تېبابىتى، ھىند تېبابىتى ۋە باشقا تېبابەتلەرنىمۇ، پارسلاردىكى تېبابەتلەرنىمۇ ۋە باشقا ھەر خىل مىللەتلەرنىڭ تېبابەتلىرىدىن پايدىلىنىپ، بۇ ئادەم ئۆزىنى ئالاھىدە يېتىشتۈرگەن بىر ئادەم. ۋە بۇ ئادەمنىڭ ئاساسەن ئەڭ كۆپ تۆھپىسى مۇشۇ قۇشلارنىڭكى، قۇشلار بىلەن ئۆسۈملۈكلەردىن پايدىلىنىپ دورا ياساپ، مۇشۇ دورىلار ئارقىلىق خەلقىمىزگە شىپا بەرگەن بىر ئادەم. بۇنىڭ داۋالاش ئۇسۇللىرى تىببى لوقمان كىتابىغا كىرگۈزۈلگەن ۋە مەملىكىتىمىزنىڭ ئىچىدىلا ئەمەس، سىرتتىمۇ ئىنتايىن چوڭ نام سالغان بىر ئادەم. بۇ يەردە خەلق ئارىسىدا مۇنداق بىر رىۋايەت بار. سوپى ئاخۇنۇم، تەبىئىي، بۇ نامى بىلەن نۇرغۇنلىغان كېسەللەرنى داۋالىغاندىن كېيىن، ياقۇپ بەگنىڭكى قۇلىقىغا يېتىدۇ، بەدەۋلەت ياقۇپ بەگنىڭكى قۇلىقىغا يېتىدۇ بۇ ئادەمنىڭ نامى شەرىپى. شۇنىڭ بىلەن بۇنى بىر سىناپ بېقىش ئۈچۈن ياقۇپ بەگ، بۇنى تەبىئىي خەلق ئارىسىدىكى رىۋايەت، كالىنىڭ ئۇچىغا، مۈڭگۈزىنىڭ ئۇچىغا بىر يىپنى باغلاپ، سوپى ئاخۇنۇمنىڭ قولىغا تۇتقۇزۇپ، بىر پەردە نېمە قىلىپ، ئۇزاقتىن، «مېنىڭ ئايالىم كېسەل بولۇپ قالغان، بىر كۆرۈپ باققان بولسا بوپتىكەن» دېسە، سوپى ئاخۇنۇم بۇنىڭ قارشىدىكى كالا ئىكەنلىكىنى بىلىۋېلىپ، «سىزنىڭ ئاياللىرى بىراز ھالسىزلىق بولۇپ، بىتاپ بولۇپ قاپتۇ، ھالسىز ۋە ئاجىز بولۇپ قاپتۇ. ئاشۇ ھەلەبنى ئوبدان بېرىپ، كېپەكنى جىق سېلىپ بەرسىلا ساقىيىپ كېتىدۇ» دېگەن بىر رىۋايەت بار خەلق ئارىسىدا. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەمەلىيەتتە بۇ بىر رىۋايەت. ئەمما سوپى ئاخۇنۇمنىڭكى مۇشۇ ئىنسانلارنىڭ كۆرۈنۈشى ۋە تاشقى قىياپىتى ئارقىلىقمۇ كېسەلگە دىئاگنوز قويالايدىغان بىر ماھارىتىنى كۆرسەتكەن. تەبىئىيكى، بەزى رىۋايەتلەر بىراز ئېشىرىۋېتىلىدۇ، ئەمما بۇ يەردە ھەقىقەتەندىمۇ بىر ئادەمنىڭ تۇرقىغا، نەپەس ئېلىشىغا ۋە سۆز ھەرىكىتىگە قاراپ، ئۇنىڭدىكى كېسەللىكلەرنى بايقىيالايدىغان ئۇسۇل مۇشۇ ئۇيغۇر تېبابىتىدە بار. بۇ ئاللانىڭ بەرگەن ھېكمىتى، ھەقىقىي ئۆگەنگەنلەر ئۈچۈن بۇنى ئاللا زاتەن ئۇ ئىنسانلارغا نېسىپ قىلغان ۋە ئۇنىڭغا قاراپ تۇرۇپ بۇلار بۇ كېسەللەرنى داۋالىيالىغان. سۇباخېنىمنىڭكى يەنە بىر نېمىسى، شىفائىل قۇلۇب، يەنى قەلبلەرنىڭكى داۋاسى، شىپاسى دېگەن كىتابىمۇ ئىنتايىن مەشھۇر بولۇپ، ئۇنىڭكى پۈتۈن مۇشۇ داۋالاش ئۇسۇللىرى مۇشۇ كىتابتا يەر ئالغان ۋە بۇنى 2008-يىلدا مۇشۇ بىزنىڭ ۋەتەندە سەھىيە نازارىتى تەرىپىدىن تەرجىمە قىلىنغان. بۇنىڭ تۆت خىل توغرىسىدىكى كىتابلىرى ۋە پىكىرلىرى، ماقالىلىرىمۇ مەشھۇر. ئەمدى سۇباخېنىمنىڭكى ئۆلۈمى توغرىسىدىمۇ ھەر خىل رىۋايەتلەر بار. ھەتتا ئەڭ ئاخىرقى مىنۇتلىرىغىچە ئۆزىنىڭ ئۆلۈمىنى بېشارەت بېرىپ كەلگەن دېگەن گەپ بار. ئەمدى سۇباخېنىمنىڭكى يېتىشتۈرگەن شاگىرتلىرى روزا ھاجىم، ساقاخېنىم، ئابدۇرېھىم ھاجىمغا ئوخشاش بۇ شاگىرتلىرىمۇ سۇباخېنىمدىن كېيىن ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىدا، باشتا قەشقەر بولۇش سۈپىتى بىلەن كېسەل داۋالاپ، ئاناندىن كېيىن مۇشۇ خەلق ساغلىقى ئۈچۈن ئىنتايىن چوڭ تۆھپە قوشقان بىر شاگىرتلار. بىز ئۇ ۋاقىتلاردا، ئۆزۈڭلار بىلىسىلەر، بىزدە بۇ غەربچە داۋالاش ئۇسۇللىرى تېخى يوق. ئاشۇنداق ئەھۋال ئاستىدا ھەر خىل ئۈسكۈنىلەر، ھازىرقىدەك ھېلىقى بىچو، سىتى، ئۇ بۇ دېگەن رېنتگېن دېگەن نەرسىمۇ يوق. ئەمما بۇ ئادەملىرىمىز ئاشۇ بولمىغان شارائىت ئاستىدىمۇ ئاشۇ كېسەللەرگە ياخشى، توغرا دىئاگنوز قويۇپ، مۇشۇ كېسەللەرنى داۋالىيالىغان. بۇ ھەقىقەتەندىمۇ بىر مۆجىزە خاراكتېرلىك نەرسىلەر بۇلار. مانا مۇشۇنداق بىر تېبابەتكە ۋە داۋالاش تەجرىبىلىرىگە ئىگە بىر خەلق بىز. بۇنىڭدىن باشقا، سۇباخېنىمدىن باشقا قاسىم ھېرىم ھاجىم، خوجا ئابدۇللاخان، مۇسا ئاخۇن، قادىر ھاجىم، مۇھەممەد ھاجىمغا ئوخشاش مەشھۇر تېۋىپلار قەشقەردە چىققان ۋە بۇلارمۇ ھەر خىل كەسىپلەردە، ھەر خىل كېسەللىكلەردە خەلقىمىزنى داۋالاپ كەلگەن. بۇلارنىڭ ئىچىدە مۇھەممەد ھاجىم بالىلار كېسەللىكىنى داۋالاشتا پەۋقۇلئاددە مۇھىم. بالىلاردا بىلىسىلەر، ھەر خىل كېسەللىكلەر بولىدۇ. بالىلارنىڭكى يېتىلىپ قاتارغا قېتىلغۇچە بولغان ئارىلىقتىكى كېسەللىكلەرنى ئالدىنى ئالمىساق، ئۇنىڭ ساغلىقلىق ۋە ئەقىللىق چوڭ بولۇشى، ئەلۋەتتە، ئىمكانسىز. شۇنىڭ ئۈچۈن بۇ جەھەتتە مۇھەممەد قاسىمنىڭ بالىلار كېسەللىكى توغرىسىدىمۇ يازغان ماقالىلىرى ۋە داۋالاش ئۇسۇللىرى ئەتراپقا كەڭ تارقالغان. 20-ئەسىرنىڭ باشىغا كەلگەندە، قەشقەردە يۈسۈپ ھاجىم، زۇنۇن ئاخۇن، مامۇتجان ھاجىم، ھېپىزخان مەخسۇمغا ئوخشاش بۇ كىشىلەر يېتىشىپ چىققان. ئۇلار قەدىمكى يۇنانچە داۋالاش ئۇسۇلى بىلەن ئۇيغۇر داۋالاش ئۇسۇلىنى بىرلەشتۈرۈپ، ناھايىتى ئېغىر كېسەللەرنىمۇ داۋالاپ كەلگەن. 1920-يىللاردىن باشلاپ مۇشۇ سوۋېت ئىتتىپاقىدىن كەلگەن بىليونسكىيگە ئوخشاش ۋە ئۆزبېك ئالىم تېۋىپ مۇھىتدىن مەخسۇمغا ئوخشاش كىشىلەر بىزنىڭ ۋەتەنگە، قەشقەرگە كېلىپ، ئۇ يەردە قەدىمكى داۋالاش ئۇسۇلى بىلەن غەربچە داۋالاش ئۇسۇلىنىمۇ بىرلەشتۈرۈش ئارقىلىق ئاستا-ئاستا تېبابىتىمىزنى تەرەققىي قىلدۇرغان ۋە بۇ ئۇيغۇرلارنىڭكى، ئۆزۈڭلار بىلىسىلەر، يۇقىرىدا مۇتەللىپ ھاجىممۇ ئېيتىپ ئۆتتى، ئۇيغۇر تېبابىتىنى رەسمىي مۇشۇ دۆلەتنىڭ نېمىسىگە كىرگۈزگەن دۆلەتلەرنىڭ ئەڭ، مىللەتلەرنىڭ ئەڭ بېشىدا ئۇيغۇر خەلقى ۋە ئۇيغۇر تېبابەتچىلىرى كەلمەكتە. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ تېبابەتكە پەۋقۇلئاددە ئۈنۈم بېرىمىز ۋە بۇ تېبابىتىمىزنىڭكى ئۆلمەسلىكى ئۈچۈن كەلگۈسى ئەۋلادلارغا تېخىمۇ يۇقىرى بىر سەۋىيەدە ئۇلاشتۇرۇش ئۈچۈن قولىمىزدىن كېلىشىچە تىرىشىشىمىز كېرەك. بىرلىكتىن كۈچ تۇغىدۇ، قېرىنداشلار. بىرلىك، باراۋەرلىك بولاپ، بىز مۇشۇ مەدەنىي ئاتا مىراسىمىزنى ھەم تۈركىيەدە، ھەم دۇنيادا تونۇش ئۈچۈن بىرلىكتە ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ھەممىمىز سومكىمىزنى ئېلىپ، ئايرىم-ئايرىم بىر يەرگە كەتسەك، چېچىلىپ كەتكەن ئادەملەردىن بىر نەتىجە چىقمايدۇ. بايام دېدى، قىزىل جامامدىكى پروژەنى باشلاتقان ۋە بۇنىڭغا سەۋەب بولغان قېرىندىشىڭلار مەن. مۇتەللىپ ھاجىم بىلىدۇ. مۇشۇنداق بىز ياتىرىم ياتىمىز دەپ كەلگەن ۋاقتىدا مۇشۇ ئۇيغۇر تېبابىتى يوقاپ كېتىۋاتىدۇ، بۇنى تەرەققىي قىلدۇرۇشىمىز كېرەك، تۈركىيە ئارقىلىق دۇنياغا تونۇتۇشىمىز كېرەك دېگەن ۋاقتىدا تۈركىيە دەۋلىتىگە، ھۆكۈمىتىگە بىز مۇشۇ پروژەنى قوبۇل قىلدۇرغان. ئەمما بۇ ئىشقا كېيىن جىق شەيتان ئارىلىشىپ كەتتى. ئۇيغۇرلار ھەممىسى پارام-پارچە بولۇپ كەتتى. تۆت قېتىم مانا مۇتەللىپ ھاجىم تۇرىدۇ، ياتىرىمچى ئالماشتى. ۋە مۇشۇ چېچىلاڭغۇلۇقىمىز يۈزىدىن بىز بۇ تېبابەتنى بىرلىككە، كۈچىمىزنى بىرلەشتۈرۈپ، دۇنيادا قەد كۆتۈرۈپ چىقىرىش ئۈچۈن بىز مۇشۇ چېچىلاڭغۇلۇقىمىزدىن بۇنى قىلالمىدۇق. بىزمۇ ئۆلۈپ كېتىمىز بىر كۈنى. ھەرقانچە نوچى دارىنى ياسىساقمۇ، ئاللانىڭ بىزگە بەرگەن ئۆمرى چەكلىك. ئەمما مۇشۇ ئۆمۈردە بىز قانداق قىلىپ مۇشۇ مىراسىمىزنى ئەۋلادتىن ئەۋلادقا قالدۇرۇپ قويۇش ئۈچۈن مەن نېمە ئىش قىلالايمەن دېگەن نەرسىنى سوراش ۋە بۇ ئاتا مىراسىمىزنى بىز ئىمىن ئەللەرگە، يەنى كەلگۈسىگە توشۇش ئۈچۈن ھەر كەس قولىدىن كەلگەننى قىلىشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بۇ يىغىننى ئورۇنلاشتۇرغان ئەزىز قېرىنداشلىرىمغا رەھمەت ئېيتىمەن ۋە بۇنىڭدىن كېيىن بىرلىكتە بىز بۇ ئاتا مىراسىمىزنى دۇنياغا تونۇتۇش ۋە ئەۋلادتىن ئەۋلادقا تونۇش ئۈچۈن ئورتاق كۈچ چىقىرايلى، قېرىنداشلار. مۇشۇ ئاتىلىرىمىزنىڭ يۈز خاتىرىسى ئۈچۈن بولسىمۇ. رەھمەت.